دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پر مہریں سلاماں قبول کن ئے۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچی زبان ءِ نبشتہ ءُ راہبند، گیش ءُ گیوار، سلاہ ءُ سوج، اے سرحال ءِ سر ءَ مروچیگیں مئے دومی سیریز ءِ، بزاں دومی سیریز ءِ اولی بہر ءَ ما ہمے سرحال پدا ایر کرتہ ءُ ہمیشی ءَ گوں دیم ءَ جنزان ءُ روان آں۔ مئے مول ءُ مراد اش انت کہ ما زاناں دنیا ءِ تہا ہر یکے ہبر ءَ زان کہ یک راجے ءِ زندگ بوگ ءِ ہاترا، یک راجے ءَ را گوں دنیا ءِ گاماں گوں ہمگام بوگ ءِ ہاترا گوں مرچیگیں وہد ءَ، بزاں ہستیں وہد ءَ ہوار بوگ المی انت۔ گڑا بلوچاں 50 سال یا 60 سال ءَ تک وتی یک زبانے ءِ نبشتہ ءُ رہبند ءَ گیشینت کرت نہ کنگ ءَ آیاں، آیا ایشی سبب چی آں؟ آیا ایشی سبب اگاں سیاسی آں، گڑا کہ بلوچستان ءِ تہا یا بلوچ اسمبلیانی تہا سیاسی بلوچ نیست آں کہ آ سرکار ءِ تہا چنچو وہد ءَ تک کارایاں، اسمبلیانی تہا کارایاں، یا اگاں اے اکنامیکل ایں یا کہ اکیڈمک ایں، گڑا اکیڈمیز اور ادارہ ہوں بلوچستان ءِ تہا سکا باز آں۔ بلے بازیں نیمگا کہ ما درہا وہدے کہ زاناں کہ زبانی ءِ زندگ بوگ ءِ ہاترا یا قومی زبان ءِ ہستی ءِ واسطہ لازم ایں کہ آئی زبان یک اسٹینڈرڈ لینگویج بہ بیت اور یک ہستیں زبانے بہ بیت، بلے انگت تک مئے زبان زانت یا کہ اکیڈمیز یا ادارہ یا سرکار یا نبشتہ کار وتی یکیں روایتی رہبندانی سرا بزاں کتاب چاپگ ءُ سیمینار ءِ سر روگ ءَ آیاں، بلے ہما کار کہ پہ زبان ءِ اڑ ءِ یک گیشینگ ءِ ہاترا یا کہ بلوچی زبان ءَ را یک اسٹینڈرڈ لینگویج دئیگ ءِ ہاترا کنگ بہ باں، آ نہ بوگ ءَ آں، آیانی سبب چی آں؟ ہمے ہاتر مئے مراگش ءِ مرچیگیں دومی بہر ایں۔ بہر ءِ تہ مئے مہماناں، ما منتواراں واجہ درستاں چہ سر وتی مئے واجہانی کہ آ وہد ءِ سرا آہتگ، جتا جتائیں ملکانی سرا آیاں۔ بلے واجہ ڈاکٹر تاج ءَ وتی یک ہست اتاں دستگٹی کہ آئی مروچیگیں دیوان ءَ بہر زرت کرت نہ کو، پمیشکا آئی معذرت کرتگ ءُ نیاتکگ، ما وتی چاروکاں پہلی لوٹاں۔ دومی واجہ ڈاکٹر گپور شاد کہ کیچ ءَ بجلی اوں نیست، انٹرنیٹ اوں نیستی سبب ءَ آ بگندے گون بہ بی گوں یا مہ بی گوں، اگاں گون نہ بوت گڑا الم ءَ آیانی ما جتائیں مراگشے کناں دگہ ٹائمے ءَ۔ بلے آیانی ہمے انٹرنیٹ ءِ جیڑہ اتاں کہ انوں آ گون نیاں۔ باقی مئے ہمراہداری کنگ ءَ ایں واجہ اللہ بخش بزدار صاحب کہ آ یک جوانیں نبشتہ کارے، وتی یک پجارے، وتی ہستی یے کہ آئی گوشگ اور بیان کنگ نہ لوٹی۔ دومی نیمگ ءَ واجہ صدیق آزاد بلوچ ایں کہ آئی ہوں بلوچی زبان ءِ نبشتہ رہبند ءِ سرا آئی وتی یک نبشتہ رہبندے تو گوشے کہ داتگ ات بلوچی زبان ءَ را، آئی کار کرتہ اے پڑ ءِ سرا۔ سیمی مئے ہمراہداریں واجہ عبدالحمید ایرانجاد کہ آئی ہوں بلوچی ہمے پٹ زبان زانتے، یک بلوچی زبان زانتی ءِ سرا آئی بازیں کاراں کرتگاں کہ آ مغربی بلوچستان ءِ تہا واجہ بزدار صاحب ایں کہ اے گالوارانی تہا بازیں سرپداں، واجہ صدیق صاحب ایں، مروچی ما چہ سرپدی زوراں۔ بلے بندات کناں ما واجہ چہ بزدار صاحب ءَ، واجہ چاچا اللہ بخش بزدار صاحب کہ ما ترا یک جستے کناں کہ آیا بلوچی نبشتاری ءِ، بلوچی نبشتہ ءِ رہبند ءِ مان گیشگ ءِ مستریں سبب چی آں؟ آیا بوت کن ایش سوشل مسئلہ آں، یا کہ تو گوشے کہ سوشل پولیٹیکل آں، یا کہ سوشل اکنامیکل آں، آیا ایشانی مسئلہ ہمیش آں، اے رکاوٹ کہ نہ بوگ آں، یا ایشی مستریں سبب چی بوت کرت کناں تئی خیال ءَ؟ پیشا تو ما ایران آزاد صاحب اور صدیق آزاد صاحب وتی اسلام سر بنت۔ تو گڑا باقی کل ساڑی مردماں اسلام بنت، سلام بات سب۔ نی ما ایشی ءِ دراصل دو بہر بنت۔ شمس صاحب، یک کہ تو ایش کہ اگر ما گوشوں کہ ایشی ءِ مسئلہ سیاسی ایں یا ایشی مسئلہ کستے اقتصادی ایں یا اقتصادی و سیاسی مسئلہ ایں۔ تو وتی ہندا کستے راست تو است ایں، لیکن اے کستے، اے سوال ءِ کستے یہ بہرے ایں۔ اصل ءِ ٹوک ایش ایں کہ زانتکار کہ استاں، ہما زبان بارا زانت، آ کہ اے علم بارا زبان زاتی ءِ دراہیں کستیں ایشی ءِ تک و پہناتاں زاناں۔ تو اولی تو فرض آہانی گت کہ آہاں اے فیصلہ کنگی گت۔ دومی سوشو اکنامک فیکٹرز کستیں آ ہما وقت کھاں کہ آ ایکسپٹنس ہے کہ بھی آ اے چیز ایکسپٹ کھنا، قبول کھنا یا نہ کھنا۔ ما شکل ءَ گیشتریں کستیں، ما ذمہ داری کستیں ہما مردمانی گیں کہ آ ایشی بارا زانتکار ات یا وتار گوشت کہ ما زانتکار اوں۔ ما تو وتار آ زانتکار نیما نہ لیکھاں۔ البتہ ما کستیں چوش گوشاں کہ ما ذمہ دار تو بہرحال استاں کہ ما لکھاں، ما لکھگا زاناں، ما وانگا زاناں، تو بہرحال ما ذمہ دار تو استاں، باز مئے وتی زبان ہے۔ باقی کستیں کہ آئی ءِ سوشو اکنامک کستیں آ مئے اندازہ ہمیش کہ مئے ہما مردم ہما کہ تا گوشتہ کہ اسمبلی ءَ روتاں چے کنگا انت، ہما مردم کہ آہانی مردم، دومی مردم ہما ٹوکا اشکنتاں چے کنگا انت، یا ہما مردم کہ آ کار کنگ لوٹتاں چے نہ کنگا انت، آہی ءَ آہانی کستیں لمیٹیشنز بہرحال بنت۔ یکے مردے کہ آ انگریزی ءَ بلد ایں، آ دومی زبان ءَ بلد ایں، آئی ءَ شاید مست توکلی یا علی مدد چگھا یا کستیں ظہور شاہ ہاشمی یا فاضل، ملا فاضل، یہ کستیں شاید آئی ءَ اپیل نہ کناں اور آ چو نہ گندی کہ بھئی مئی کلچر ءِ پاڑ و مئی کلچر ءِ روت ءِ کستیں مئی زبان توکا کستیں آ پیوست انت، آ شاید چو مہ گندی۔ لیکن آ مخلوق تو بہرحال گندگیں کہ بھئی اگر اے نہ مت تو آ نہ انگریزی ءَ زانت، نہ فارسی ءَ زانت، نہ عربی ءَ زانت، آہانی دراہیں روحانی ایکٹیویٹی کستیں گوں ہمے زبان ءَ گوں ہمگرنچ۔ تو اے پچے نہ بیگیں ایشی ءِ یکے انٹلیکچوئل ایشی ءِ ذمہ دار انت، زبان زانتکار ایشی ءِ ذمہ دار انت، دومی کستیں ایشی ءِ ذمہ داری کہ مئے ریاست ءِ آ پالیسی ایں کہ آ مقام، آ وتی، آ فیڈریٹو یونٹس کستاں، آہانی زبان، آہانی کلچر، آ ہند دگہ تیار نیاں، آ جاگہ دگہ تیار نیاں، آ مرتبہ دگہ تیار نیاں کہ آ مرتبہ کرزنت۔ اے بالکل واضح ٹوکی، اے ٹوک ما بالکل واضح کناں۔ تو گڑا دیما کستیں، مئے، ما مجلس دیما جزا نہ رو تو بازیں چیز کھاں۔ آ ہمیش ات کہ ما اردو آرتھا ریاست ءَ، ما اردو آرتھا نا۔ اردو کہ ہما وخت ما قومی زبان ٹہتا، ہما وخت اردو سپیکنگ کستیں آہانی تعداد پاکستان لفا 2 ءَ شہ 4 فیصد ات۔ جی، جی۔ بلے پنجاب ءِ مخلوق ءَ کستیں آہاں مرشی کہ پنجاب ءَ خبر ہے، آہانی مڈل کلاس کستیں، آہانی لوگ ءَ اردو بھی پنجابی نہ بھی۔ اور آہانی چک کستیں کل گرامر سکولاں، انگریزی ءَ، درا آ سکولاں وانت، آ لوگ ءَ کانت یا اردو بھی انگریزی بھی، آہاں وتی زبان اشتہ۔ تو اختیارات ءِ مزنیں بہر کستیں ہما مردمانی دست ءَ کہ آہاں وتی کلچر و وتی زبان داشتہ۔ کہ آ گڑا کستیں مئے کلچر ءَ، مئے زبان ءَ، مئے ثقافت ءَ چے صورت ءَ دیم برت، اے وتی ہند ءَ یک سوالے۔ تو اے مئے تاریخ کستیں وتی ہند ءَ یک سوالے کہ مئے تاریخ کستیں، 72 سال ءَ ما تاریخ کستیں، آ تاریخ۔ گڑا گوں ما ہمیشی ءَ گوں پیوست ما ٹوک ءَ دومی ءَ کنگا کہ اے گندے کہ مئے ملک، ادا کہ ما استوں، آ کہ ما حقیقت ءَ، ہمے پاکستان ءَ، مئے ہمسایہ ایران ءَ، یکے ہمسایہ کستیں مئے افغانستان ءَ، دومی ملکانی مزن تعداد ءَ کستیں مئے خلیج ءَ۔ ہما وخت ءَ کہ مئے مخلوق گوشی کہ یہ بارے گوشی کہ بھئی اسکرپٹ ءَ ایشی ءَ چینج کنے۔ ما چون گوشاں کہ اسکرپٹ چینج کنگ کستیں گناہے۔ ما چون گوشاں؟ ما گوشاں کہ آ کستیں بازیں چیزاں آ کاری کستیں مغالطہ پیدا کنت۔ کہ ریاست چون آئی اجازت دا کہ آئی قومی زبان اردو ایں، آئی کستیں آ کوشش کنگے کہ عربی دے انٹروڈیوس بھی، گڑا تئی ہمسایہ زبان کستیں کہ پرشین ایں، پشتو ایں، پنجابی ایں، سندھی ایں، آنی درہانی اسکرپٹ عربک ایں۔ تو اگر آئی ءَ چینج کنئے، تو آئی ءَ تبدیل کنئے، تو ظاہر ہے کہ ہچ نہ ہچ ہندے ءَ ترا ریزسٹنس تو کئے۔ ما صدیق صاحب، ہمے جست ءِ سرا کہ واجہ بزدار صاحب گوشگ ءَ اسکرپٹ ءِ حوالہ ءَ، ما چونکہ تئی یک تو وت اوں نبشتہ کرتہ، اے بابت ءَ تئی بازیں رائے اوں دیما آتہ۔ ما ہمے جست ءَ دیما براں کہ آیا بلوچی راست نبیسی ءِ گیش و گیواری ءِ ہاترا اسکرپٹ وت یک جنجالے یا کہ رکاوٹے یا کہ جیڑہ ہست ایں؟ جی واجہ، من، شمئے ہبر شمئے دپا وش بات، بلے من گوشاں کہ بلوچی اسکرپٹ ءِ نبشتاری رہبند ءِ جیڑہ ہچ پشت نہ کپتہ، گیشتہ۔ اپسالا یونیورسٹی ءَ 2014 ءِ سال ءَ یک مزنیں دیوانے، کانفرنسے بلوچی نبشتاری رہبند ءِ گیشینگ ءِ واستہ پروفیسر کارینا جہانی ءِ رہشونی ءَ لوٹتگ ات کہ آئی ءِ توکا من ہم گون اتاں، واجہ عبدالحمید ایران نژاد ہم گون ات و ایشی ءِ توکا دراہیں زبان ءِ نبشتاری رہبند ءِ درستیں پہناتانی سرا گپ ءُ تران بوت۔ 26 تاریخ ءَ بگر تا 28 تاریخ ءَ اے دیوان ہست ات و تا سباہ و بیگاہ ما نشتیں و ایشی مختلف پہلوانی سرا ما گپ جت۔ و اے دیوان ءِ توکا منی خیالا لہتیں شریں زبان زانت، عالم و کواس و پہتہ کاریں مردم ہم گون اتاں۔ اے تناپیں تران ایں۔ اے کتاب ہمے اپسالا ءِ رہبند ءَ چاپ بیتہ و درستیں مردماں رستہ، درستیں بلوچستان ءَ ہر جاگہ ءَ رستہ و درستیں مردماں ونتہ۔ دومی کتاب غنی پرواز ءِ یک ناولے مہر ہوشام، اے مہر ہوشام ایں۔ ایش ہم غنی پرواز ءِ کتابیں کہ چاپ بیتہ ہمے رہبند ءِ سرا و بلوچستان ءِ درستیں کر و گوراں رستہ۔ عزیز دادیار ءِ شعرانی مزنیں دفترے کہ ہر جاگہ بلوچستان ءِ ہر کنڈ ءَ رستہ۔ اے عزیز دادیار ءِ کتابیں۔ دگہ یک کتابے چاپ بیتہ یوحنا ءِ انجیل۔ و ایش ہم آئی ءِ کتابیں۔ ایشی ءَ بعد چکانی قصہ ہم، گیدی قصہ۔ اے گیدی قصہ گوں یک چیا، یک کیسٹ یا ویڈیو کیسٹ یا سی ڈی یا چاپ بیتہ کہ آئی توکا درست پہ چکانی واسطہ بلوچی زبان ءَ ہمے رہبند ءِ سرا نبشتہیں قصہ ہاں و ہم درستیں بلوچستان ءَ اے شنگ و تالان بیتہ۔ و چرے ہبراں باوجود انگہ کسے اگر بگوشی کہ اے نگیشتہ، زبان رہبند نگیشتہ، من سرپر نبی کہ چطور نگیشتہ۔ ہمے مردم کہ ادا گون بیتگاں، ہمشانی نام کہ من گپتاں، اشاں ادا عہد کتا، قرار کتا، دستخط کتا کاغذ ءِ سرا، قرارنامہ ءِ سرا کہ ما وقتے کہ رویں پدا وتی ہند و دمگاں، ما ہمے رہبند ءَ دیما بریں و ایشی ءَ رواج دییں۔ اسکولانی توکا، کالجانی توکا، دربرجاہانی توکا، درستاں اے رہبند ءَ رواج دییں۔ نی پدا ہمے مردم گوشگا ہاں کہ رہبند نہ گیشتا، گڑا اے افسوسناکیں ہبرے۔ دومی ہبر اش انت کہ ہما اے کانفرنس توکا اے فیصلہ بیتگا کہ وقتے کہ ما، اے مردم رواں وتی ہند و دمگاں و پدا رہبند ءِ شنگ و تالان کنگا رند فیڈ بیک گرنت چہ مردماں، ہما فیڈ بیکانی روشنی ءَ ہمک 4 سال یا 5 سال سرا ما پدا دیوان کنیں، ہرچی کہ کمی یا گیشی ہستیں، ما آئی ءَ پدا رہبند ءَ پدا اژنوک کنیں۔ و ما کہ ہستیں ہمے رہبند ءِ رندگیری ءَ یک پیما دیما روانیں۔ 2002 ءِ سال ءَ، 2020 ءَ، ببخشے، 2020 ءَ ما پدا یک ہمے رہبند ءِ واسطہ یک ورکشاپے اپسالا یونیورسٹی ءَ 3 روچے یک ورکشاپے کتا۔ آ ورکشاپ ءِ توکا سویڈن ءِ جہمنندیں بازیں فیملیز، جنین، چک، زال، بول درست اتکگاں۔ آ ورکشاپ ءِ توکا آہاں بہر زرتا۔ آہاں ہمے نبشتہ ءِ رہبند ونتا، دوست داشتا، پسند کتا، نبشتہ کتا، پدا ہمیشی توکا 3 روچ ءِ یک ورکشاپے بیتا۔ و چرائی ءَ رند پدا ما گوں کارینا جہانی ءَ درخواست کتگا، ریکویسٹ کتگا آئی ءَ کہ بلوچی گرامر یک، یعنی رد و بندیں گرامرے تنیگا اڈ نہ بیتا۔ تو مہربانی بکن، ہمے رہبند سرا بلوچی یک گرامرے ہم اڈ بکن۔ آئی ءَ بلوچی گرامر ءِ یک کتابے اڈ کتگ ات و آئی ءَ من شمارا کاپی ءَ پیش داراں۔ اے کتابیں کہ کرینہ ءَ ردبند کتگ ءَ، چرائی ءَ رند اے کتاب، ما خلیج ءِ دورہ ءَ شتگ اتاں، من چار ملکانی دورہ کت، خلیج ءِ چار ملکانی دورہ کت، اے کتاب ءِ 100 کاپی من وتی ہمراہی ءَ برتگ ءَ گوں بحرین ءَ، قطر ءَ، مشکت و عمان ءَ و امارات ءَ، ہر یک جاگہے ءَ ہرچی کہ بلوچی لبزانکی گل و ادارہ ہست اتاں، ایشانی سرا اے کتاب من بہر کت و انفرادی طور ءَ نبیسکاراں ہم من اے کتاب ءِ کاپی داتگ اتنت۔ جی، آہاں درستاں کتاب ونتگاں، پسند کتا، منا خط ہم نبشتہ کتا، وتی فیڈبیک ہم داتگاں کہ چد و شرتریں کتاب گرامر ءِ چد و پیش اڈ نہ بیتا و نبشتہ نہ بیتا۔ جی، نی انگت ما ما ہمے اپسالا یونیورسٹی ءِ، اپسالا ہمے گپ ءَ تو کہ اپسالا یونیورسٹی ہمے اپڈیٹ کہ شما داتگ ات تو گوشگ کہ ما ایشت چوش اگاں ما بچاراں، گڑا چوش کہ ما وتی گوستگیں مراگش ءَ ذکر کرتگ کہ تو ہما مکتبہ درخانی ءِ زمانگ ءَ چہ ہوں بلوچ ءَ وتی اسکرپٹ جوڑ کرتگ ات، تو نبشتہ و رہبندے اپلائی کرتگ ءَ، پدا انچوش گوشگ ءِ مطابق ءَ 62 ءَ یا نیپ ءِ دوران ءَ ہوں ایشاں ہمے وڑیں چیزے کرتگ ءَ۔ بلے جیڑہ ایش انت کہ یک اکیڈمی ءَ، یک یونیورسٹی ءَ، یک ادارہ ءَ بقول تاج بلوچ ءَ وتی جند ءِ جوڑ کرتگیں رہبند ءَ را مسلسل تک آخر ءَ نہ برتگ اوں۔ مطلب اگاں مرچی صدیق آزاد ءِ کتاب اگاں اپسالا یونیورسٹی ءَ چاپ کرتہ، اگاں دگہ کتابے اہتہ یا کہ آئی دگہ کتابے چاپ بوتہ، سالے ءَ بعد ہمے جند ءِ وتی الفاظاں نہ زرتگ انت گوں۔ یکے و ایش گارنٹی چون باں، اور دومی پدا یک مسئلہ ایش انت کہ ایشرا ما اوورآل جست کنگا وجہ، اگاں صدیق صاحب جواب ءَ دیں یا بزدار صاحب، بلے عبدالحمید صاحب ءَ را کہ آیا بلوچی ءِ اسٹینڈرڈ لینگویج بوگ ءِ ہاترا یک ڈائلیکٹے زورگی ایں بلوچ ءَ را یا کہ اوورآل یک مجموعی دگہ ڈائلیکٹے جوڑ کنگی ایں کہ آئی تہ سلیمانی ہوار بہ بی، ایرانی ہوار بہ بی، افغانی ہوار بہ بی، رخشانی ہوار بہ بی؟ اے گوستگیں یک سوالے کہ اصل ءَ مئے مردمانی بازیں گپ ہمیدا چہ پاد کاینت کہ لہتیں ما حرفاں کہ نزورگی آں گوں فرض کن کہ بازیں فے آں یا کہ غین آں، زوات آں، ایشانی سر ءَ جیڑہ آں۔ نوں شما چے گوشے؟ واجہ عبدالحمید، درستاں من جستاں، بلے عبدالحمید پیسر جست کنگا اوں کہ آیا بلوچی اسٹینڈرڈ لینگویج واسطہ یک ڈائلیکٹے زورگ لازم ہے یا مارا دگہ نوکیں یک مجموعی یکے جوڑ کنگی ایں گوں؟ واجہ، پیش چہ ہر چیزا من واجہ صدیق آزاد، واجہ بزدار صاحب و درستیں ہما دوست عزیزانی کہ منی آواز و تصویر گندگا انت، آنی خدمت من سلام و درود پیش کناں۔ امید کناں کہ شما درو ڈاڈ جوڑ تیار باتت۔ واجہ، یک مزنیں گپے من پیش چیا کہ ایشیا بلوچی زبان بارہ شمئے گیش گیوار بکناں۔ یک دروری شمارا دیاں، فارسی زبان۔ بچا ایران توکا فارسی زبان مروچی استاندارد زبان ہے۔ او ایشی توکا بازیں ڈیالیکٹ انت۔ مثلاً ما چدا وچ وتی کرا نزدیکترین مئی کرمان ہے۔ کرمان یک ڈیالیکٹ ہے، شیراز رو ود یک ہستیں، یزد رو اصفہان ہے، بہرحال شاں سیادی کناں نزدیکاں۔ اشارہ تو وہدی کہ دیما روان کنے تا رسے قزوین و کجا کجا و رسے تہران۔ مرچیگیں فارسی زبان استاندارد تونا ما بگوشاں کہ 60 فیصد تا بلکہ 70 فیصد تہران ڈیالیکٹ و لہجہ ہیں، گالوار ہیں۔ انوگیں فارسی کہ ما آئی کارمرز کنیں، مدرسانی توکا درس دیں، اے گیشتری بہر ایشی ہما تہران ارد گرد ہما بہر ہستیں۔ البت وکابلری و واژگان و لبزانی تو گندے مثلاً حتی کہ بلوچی ہم لبز فارسی زبان توکا آتکگ ہست ہم مروچی۔ و اگر ما اشان گوشن مثلاً یک کنفرانسی بی جای بی کہ بابا شما یہ لبز جای، مثلاً یہ لبز کارمرز کنی بلوچی توکا، فرض کن مثلاً فارسی گوشن حافظہ، و بلوچی توکا ہما مثلاً یادداشت اردو زبان توکا ہستے ہم۔ اردو مروچی یادداشت و حافظہ یا کارمرز کریں، یعنی بلوچی ہما وتی ذہن گوشی کہ دل گوشی۔ گوشی ہبر منی دل توکا نقشیں۔ بچار دل پدا ہم عربی لفظی نہ انت۔ قلب عربی لفظی۔ اشی پدا بلوچی بی۔ و دل فارسی توکا ہم ہا چیچو لفظ دگہ است کہ اشی گونا دگہ لفظ جوڑ بیت و نوکیں لفظ۔ این مئے شمئے بلوچی ہم ہمے حساب واجہ۔ ما اگہ بلوچی ء دو مزنیں یا سئے مزنیں ہما گالوار و دیالکٹ بزانیں، بچار ما اگر بیائیں مکرانی ء بزوریں، آ کوہ سلیمان و آ منطقہ و آ مئی سرحدی براتانی دلرنجی بی، گوشی بابا اے زبان گوشوا تنا کہ وت زورتا وتی گو پیم کتا۔ منی دلا اگر ما بیائیں، بچا شما مئی مثالی دیا، دریا توکا وہدی شما کائیت، آپ گندے اے جای پہک سوریں۔ کائے کم و سوری کمتر بی، کائے کم و گندے وشی آپی بی۔ اے لہجہ و دیالکٹ زبان ہمے رنگا انت۔ شما اگہ بچارے ما مئی کوہ ارشتنی مئی ایران انت و فارسی زبان انت و اوستا انت، فارسی باستان انت۔ مئی آ رودراتکی نیمگ ء سنسکرت انت و یہ دگہ ہندی زبانان انت۔ مئی بلوچی ایشانی مابین زبانی۔ و بلوچی وتی گالواران توکا ما باید بچارے کہ کجام گالوار آ لغتی لحاظا، گرامری لحاظا و کارمرز لحاظا چنچو کارمرز بیگہ کجائی گیشتر۔ ہنوگیں بلوچی اسٹینڈرڈ زبان کہ من شما گپائیں و یک دگر گپ سرکش ورگے، بلکہ مثلا منی لبزان بازی چیزانی واجہ بزدار صاحب سرکش ما، ولی واجہ صدیق آزاد منا شرتر منی ہبران سمجھی تو، چیا کہ آ نزدیک مئی ہندہ مردم سرباز و تمپ و مند و اشان دگہ دور نہ۔ ایش کہ شما بچارێت، ما ہما بیائیں لہجہ بزوریں، آ دگہ زبانان ہم نہ کہ گار بکنیں۔ چونکہ زبان مروچی دنیا توکا، چی کہ قرآن توکا ہم مختلف زبانانی بارے گپ بوتا آتکگاں۔ واجہ بزدار صاحب، من دگہ جستے کناں کہ آیا اپسالا یونیورسٹی ءِ رہبند کہ انو کہ ایشاں گیشینتا، شمئے نزدیک ءَ فرض کن ایشرا انو بلوچی ءِ آؤکیں رہبند یا کہ اسکرپٹ جوڑ بکنے کہ ایشرا امپلیمنٹ بکنے، ایشی تہ جنجال اور مسئلہ جیڑہ چی آں شمئے نزدیک ءَ، شمئے دیستا چارتا؟ شمس صاحب، یک گزارش اش کہ اے دوئیں مردم مئے کستے باز سینئر انت و باز زیادہ احترام ہے، باز زیادہ احترام ہے، ہما یک مئے دل زان یا مزانا۔ لیکن بہرحال منا کا ٹاک مئے دلا است، ما وتی کنا۔ گزارش اش کہ اپسالا یونیورسٹی ءِ راہبند زرتا، ما ہمے ڈرافٹ ما زرتا، بلوچی اکیڈمی ءَ ما یک باز مزنیں ورکشاپ، باز مزنیں تو نہ، یک ورکشاپ کتا۔ اودا حامد صاحب ساڑی ات، اودا واحد بندیگ صاحب ساڑی ات، کاں اپسالا یک ما کانفرنس اودا شریک بیتگ ات۔ ما تقریباً اپسالا یونیورسٹی ءِ ما ہما ریکمنڈیشنز کہ استاں، ما تو گوشت کنے کہ ما 100 اندرا کم از کم 80 آنی داتگیں اصول کستے ما منتگ انت، ما وتی ریکمنڈیشنز و سفارشات ما مرتب کتگ انت، مرتب کنوکیں مردم کستے پروفیسر حامد علی بیتگ۔ اچھا، نی صدیق صاحب ءَ ما اے چو دزبندی کناں کہ صدیق صاحب ہمے ٹانک سرا غور ءَ کن کہ ہما ڈرافٹ کستے دیما پچے نہ شتا۔ بندیگ صاحب ءَ دستخط کتگاں، حامد صاحب ءَ دستخط کتگاں، باقی دراہیں مردماں دستخط کتگاں۔ مسئلہ اش انت کہ دو مسئلہ انت، یکے تو اش انت کہ زانتکار وتی سفارشاتاں پیش کنت، آ وتی تحقیقاتاں پیش کنت، آ کستے مردماں ڈس انت کہ بھئی علم اے گوشگ ءَ، سائنس اے گوشگ ءَ، اور ایشی ءِ رہبند ایش انت۔ لیکن اے ہمیشی ءَ پجکا کہ رضاکارانہ عمل ءِ دست انت۔ ایشی ءَ ما وتی کستے ما دیتا کہ ہر مردم ءَ کستے وتی زبان وتی ڈولا لکھتا۔ نی ہمے کتاب و ہمے سفارشات و ہمے ریکمنڈیشنز ایشانی سرا چخر کانفرنس بیتا اے ملک اندرا۔ ہمیشانی سرا چخر عام لکھاری کستے لکھوکیں مردم شریک بیتگاں۔ ایشی اندرا کستے کیا گورنمنٹ آف بلوچستان ءِ اپروول ءَ بیتا یا کجام اکیڈمی ءَ کہ آئی ءَ اے راہبند قبول کتا، ایشی سرا کستے آئی ءَ گوشتہ کہ مئے دراہیں نوشتہ پدا کہ بنت آ ہمیشی سرا بنت۔ نی گزارش اش کہ تو بلوچستان ءَ گند، بلوچستان ءَ تو گندے، بلوچستان ءَ فرض کتا کہ تو سلیمانی لہجہ بل ئے۔ جی، جی۔ فرض کتا آئی ءَ بل ئے کہ سلیمانی لہجہ کستے دیر ایں، ایشی ءَ تو بل، ایشی ءَ باز مردم ڈیرہ غازی خان ءَ، باز مردم ایشی ءَ سندھ ءَ، سباش مری بگٹی ءَ، فرض تک با ایشی ءَ بلوں، یہ پلوے ایر کنوں۔ بلوچستان اندرا واجہ صرف اور صرف بلوچی ءِ ہمے لہجہ د نہ ایں، ہمے ڈائلیکٹ د نہ ایں۔ بلوچی اندرا صاحب تئی رخشان ءَ خا استیں، غا استیں، پا استیں، جبکہ مکران ءَ نہ ایں۔ ہمے صورت ءَ بلوچستان ءَ آتگا لسبیلہ گون ایں۔ بلوچستان نصیر آباد ءَ کستیں سرائیکی استیں، سندھی استیں، بلوچی استیں، براہوئی استیں۔ اچھا، نی تہ براہوئی ءَ روئے تو براہوئی ءَ کستیں دراہیں آسپائریٹڈ ساؤنڈز براہوئی ءَ گون ءَ۔ اگر تو بروئے سلیمانی ڈائلیکٹ ءَ، سلیمانی ڈائلیکٹ ءَ کہ نہ صرف آسپائریٹڈ ساؤنڈز گون ءَ، بلکہ آئی ءَ کستیں صاد گون ایں، آئی ءَ زاد گون ایں۔ اچھا، پدا کستیں آئی ءَ امپلوسیو گون انت۔ نی کہ ہما ڈرافٹ ٹہسا، ہما سفارشات کہ آتکگ ات، آئی ءِ قبولیت واسطہ باید کہ بسے کہ بھئی اے چیزاں ما چے واسطہ ڈراپ کنگا اوں اور اے چیزاں ما چے واسطہ ڈراپ نہ کنگا اوں۔ پدا کستیں شاک عربک ساؤنڈ نہ زڑتگاں۔ یار، اے دا ما کستیں سٹیٹ ءِ اندرا اوں، ما سٹیٹ ءِ لافا اوں۔ اور ما آ سٹیٹ لافا اوں، کہ آ سٹیٹ لافا کستیں تئی بنیاد پرستی تو باز زیادہ زوراکیں۔ ما ہچ لفظے کہ آ عربک لفظے، ما آئی ءَ وتی اسکرپٹ اندرا، ما وتی کستیں آئی ءَ املا اندرا کہ آئی ءَ مئے سنگتاں سفارش کتگ کہ ما جرات کت کنوں۔ شہ زوراوریں مردم نی آ علمی حوالہ گنخا ما کستیں اپسالا یونیورسٹی دراہیں ریکمنڈیشن نی کستیں ما منوکیں مردے ہیں۔ چونکہ ما آئی ءَ نہ منگا۔ مئے گوشگ ءِ، مئے عرض کنگ ءِ مقصد ایش کہ اگاں بلوچی قوم ءَ تو بلوچ ءِ کستیں دراہیں گڑا زبانانی واسطہ بلوچ ءِ قومی کستیں ہمائی ءِ ارتقا واسطے نا، بلوچی قومی تشکیل واسطہ کم از کم تو دے تئی آ لفظ، تئی ساؤنڈانی خزانہ کستیں، آئی اندرا کم از کم تو باقی آہاں ہندے تو دے۔ اگر تو آئی ہند نہ دیئے، تو آسپائریٹڈ ہند نہ دیئے، تو کستیں امپلوسیو ہند نہ دیئے، تو کھیترانی ءَ کش گئے، تو لسبیلہ والا کش گئے، تو سندھی ءَ کش گئے، کچھی ءِ دراہیں علاقہ تو کش گئے شفتی ڈرافٹ ءَ۔ سلیمان ءَ تو کش گئے شے ڈرافٹ ءَ۔ کھیتران ءَ تو کش گئے ڈرافٹ ءَ۔ ما اے گوشوں کہ گڑا بلوچ قوم ءِ آ کستیں ردوم یا بلوچ قوم ءِ تشکیل یا بلوچ قوم ءِ تکمیل آ کہ پراسس لافا ہے۔ ما قبائل اوں۔ جی۔ ما دانی قبائل۔ دو چیزاں، ما یک چیزی پتہ کاں، یکی جی، وجہ کہ جی، جی۔ ما، سر، میں ٹاک دے مروگا بل سر کہ مئے اندرا روڈ نیستے۔ جی، جی۔ اے مطلب ہے کہ یکے قبیلہ دومی قبیلہ اندرا سواش ضروری ہے کرے رو نا۔ ما ادا دراہیں مخلوق اگر باز کمیں چیزیں پڑھتا تو آہاں پڑھتا سرکاری اسکولاں، اودا اردو بیتا۔ نی مسئلہ ایش ہے کہ ہما زبان ذاتی ہے صرف بلوچی ءِ مسائل کستاں، اگر آہاں تو کمیں سوشو لنگوسٹک حوالہ گنخا تو اگر گندئے تو اے دانی باز کارے کنگ لوٹی۔ آ اپسالا یونیورسٹی ءَ کار کتا، آئی ءَ حمید صاحب بیتا، آئی ءَ صدیق آزاد بیتا۔ اے دراہنا ما کستے سہرے سلام ہے۔ ایشاں ما سلام ہے کہ ایشاں باز مزنیں کارے کتا، ایشاں ما باز زیادہ کستے ہیں، ہما مشکلات کستاں ایشاں گیشتگاں۔ لیکن چو نہ کہ اے مکمل نہ بیتا۔ اے کانٹریکٹ نہ، کانٹریکٹ سئے یا چیار کستے لکھوکانی اندرا نہ بیسگ۔ اے کانٹریکٹ دراصل بی کہ ایشی اندرا مخلوق ءِ باز مزنیں بہرے بی اور ایشی ءِ ڈائلیکٹانی ہما کہ مختلف ہیں۔ ایشی اندرا شاہ احمد مری نیست ہیں۔ ایشی اندرا کستے عزیز بگٹی اللہ ہی بشکی نیست ہیں۔ ایشی اندرا واحد بزدار نیست ہیں۔ تو ایشی اندرا بازیں مردم ایشی اندرا نیست انت۔ تو اے کستے باقی اے کستے کہ بھئی یکے ڈائلیکٹ کہ ما یا ہماہی بنیاد سرا ما چیز اسٹینڈرڈائز کنوں، اے اسٹیٹ کت کنت۔ مئے گورا اسٹیٹ تو دانی کستے اے زبان ءَ منگ ءَ تیار نہ۔ اسٹیٹ بالکل کت کنت کہ ما اے کستے لہجہ کستے ما اشیا اسٹینڈرڈائزڈ لہجہ منگ۔ من ترا جست کناں جی سر، درمیان ءَ جی، کہ جی۔ اے اسٹیٹ گپ ءَ پدا رندا کیت نا کہ فرض کن شما انچوش کہ تو وت گوشگ ءَ ات، اولی سر من ہمے جست ءَ رکو کہ مستریں سبب چی ایں کہ زبان ءِ مطلب نہ گیشگ ءِ، چونکہ سیاسی ایں کہ سماجی ایں، اقتصادی ایں، چونکہ مثال دات شما گیشتر مردم گوشگ ءَ ایں، مئے ادارہ والا یا نبشتہ کار زانتکار کہ یا کہ سیاسی انت اور اکنامیکل بھی ہست انت کہ بلوچ مطلب تنیگسی وت وتی آ وڑا نہ انت کہ وتی ادارہ چیزے وتی وڑا پچلائینی۔ نوں بلے پدا ہمدا گپ آیگا انت کہ فرض کن تو گوشگا ئے کہ اے انوں یک و دو، مکتبہ درخانی زمانگا چہ بگر پدا مطلب بازیں محمد حسین عنقا ء فرض کن صدیق آزات ء جند ء یا کہ تو چاران کنے کہ گل خان نصیر ء دگہ بازیں رہبند نبشتہ و رہبند پیدا بوتہ، سید ہاشمی ء تاکہ اپسالا یونیورسٹی ء تاکہ بیا درا تاکہ بازیں مطلب ایش جوڑ بوان پیدا بوگا یاں۔ بلے انگت تک بلوچ تپاک نہ ایں، بلوچ تنیسی یک رسم الخطے ء جوڑ کنگ ء ناکام ایں، گڑا تو چون گوشے کہ اے سیاسی ایں؟ آیا اے مئے کرا زبان زانتی نیست ایں کہ اے چیزاں نہ چارگا ایں کہ تو گوشگا اش؟ ما عرض ء کنگ ء، تو عرض ء سمجھ، پوہ بیگ ء کوشش کنگ۔ ما گوشگا کہ مئے زبان زانت ہما وقت تک متفق باں، آئی ء اگاں دیما برگ ء ضرورت ہے، آئی ء باز زیادہ ورکشاپ کنگ ء ضرورت ہے۔ چک ریاست ء سرپرستی مار گون ہے۔ ما گوشتگ کہ جناب، ما اکیڈمی ء گوں ما اپسالا یونیورسٹی ء ریکمنڈیشن دیما ایر کتگ انت، بلوچی اکیڈمی ء تامرا ہما ورکشاپ بیتا، اود زبیر دہانی صاحب موجود ات، اود کل چیز، کل مردم موجود ات۔ ہما کستے ہما مردم ء سائن ات، واحد بندیگ صاحب ء، ہما اکیڈمی ات کستے ہما ریکمنڈیشن کستے دیما نہ برتگ ات۔ نی بندیگ صاحب اگر رسالہ درکپگیں یا بلوچ اکیڈمی ء ہچے کستے رسالہ دراگیں یا کستے یونیورسٹی ء دراگیں، اپسالا یونیورسٹی ء راہبند چہ ہر مردماں قبول کتا۔ ما تو ہما ریکمنڈیشن اپسالا ء راہبند سرا ما کستے تقریباً تو گوشتہ کہ 100 اندرا 80 سرا ما اتفاق کتا۔ ما گوشتہ کہ ایشی ء شنگ و شانگ کنے، گڈا کستے مزنیں لیول ء سرا ادا مردماں گونجنے، ادارہ باید ہے کہ آئی سرا اتفاق کنے۔ ظاہر ہے کہ ما اگر وتی کتابے یکے لکھاں، ما ہما کتابا ہمے اپسالا یونیورسٹی ء داتگیں گائیڈ لائن سرا لکھاں، مئی کتاب لکھگا گو کیا اکیڈمیز ہما کہ باز زیادہ کمے کاراں کنگا، کیا اکیڈمی آئی ء پابندی کنت یا اکیڈمی آئی ء پابندی ء کنگا؟ نہ کنگا سر۔ گپ ہمیش انت نا۔ نہ کنگا کستا تو ایشی مقصد ایش کہ تنازع is there. جی، تنازع موجود ہے کہ نہ کنگا۔ بلوچی ء صاحب، بلوچی ء یک بتلے ہستیں بلوچی ء کہ بلوچ گوشن کہ تا من نہ کشتا ہلار نہ ایں۔ اپسالا یونیورسٹی ء زانتکاراں کہ یک رہبندے گیشینتا، بلے آئی ء توکا دومی کسے کہ ہور نہ بیتا، آ کس آئی ء نہ منی، پرچا کہ تا من نہ کشتا ہلار نہ ایں۔ و اے باز گرانیں مسئلہ اے، اے باز پیچیدہ مسئلہ اے۔ نہ، بلے گپ مسئلہ املا ء آئے گا نا، ادا مسئلہ منی خیال ء چونکہ ما گپاں ہمے بلوچی زبان ء ما گوشتگ کہ چکار مردماں قبول کت۔ مسئلہ دو ہاں، ما عرض کناں۔ مسئلہ دو مسئلہ ہاں۔ یک مسئلہ ہنی ما شما کہ ہبر کنگا ایں، ادا گیشتر مئے گو شمئے دلگوش دو مسئلہ نیمگا ایں۔ یکے نبشتاری رہبند، جی، جی۔ اسٹینڈرڈائزیشن آف بلوچی آرتھوگرافی، دومی اسٹینڈرڈائزیشن آف بلوچی لینگویج۔ اے دوئیں مسئلہ ہاں، دگہ مسئلہ ہچ نیستیں۔ یک دگہ ہبرے من کناں کہ بلوچ ء اے مسئلہ سیاسی مسئلہ ہم ہستیں کہ بلوچ ء وتی زبان، وتی دود ربیدگ، وتی زندمان، وتی وسائل، وتی سرزمین، اشانی سرا اختیار نیستیں، اختیار دگرے دستا ایں۔ آ کہ اختیاری دستا ایں، آ ہمیشہ لوٹیت کہ بلوچ نااتفاق بہ بیت، بہ ہڑیت وت مہ وتا، تاکہ آپ لرد بہ بی و چہ لردیں آپا ما ماہیگی شکار کت بہ کناں۔ تو ما اے ہبرا باید سرپد بہ بیں و باید ما ایشی ازا سب خیر سرپد نہ، ایشی تو ہر کس سرپد ہے۔ مئے گوشگ ء مقصد ایش انت کہ با تو اے شمئے سفارشات ما منتگ انت۔ ما 100، مطلب کہ ما ایشی 80 کس 100 اندرا 80 اش گیش ما منتگ انت۔ ہما مردم شمئے پجی ء بیتگ انت، ما کہ دستخط کتگ انت، کیا آ شمئے داتگیں گائیڈ لائن ء فالو کنگی؟ ما تو منتہ سر۔ مطلب، جیڑہ ہمیش انت کہ تنیگسی تک ہچ تو نہ گندے کہ بلوچ اگہ تو بچارے شروع چہ یک اکیڈمی ہما مردم خلال کتا، ہما مردم نہ ورگا تھی نا سر۔ واجہ بزدار، واجہ بزدار، نیکسٹ میٹنگ ء اپسالا یونیورسٹی ء مئے فیصلہ بیتا کہ ہر 5 سال سرا یک کانفرنسے بیت و مردم لوٹگ بنت مختلف جاگہاں چہ بلوچستان ءِ مختلف ہنداں مردم لوٹائینگ بنت و آ گوں وتی فیڈ بیکاں بیاینت۔ شما کہ 80 فیصد قبول کتا، باقی 20 فیصد ءِ سرا کہ شمارا قبول نہ ایں، آہانی سرا شما وتی فیڈ بیکاں نبشتہ بکنے، نیکسٹ ٹائم ءَ ما شمارا ہم لوٹیں، شما ہم بیایت و ما شما نندیں دیم پہ دیم بیں و شما ہرچی کہ یعنی تجویز کہ شما دئے، اے حرف آخر نہ ایں۔ اے ہبر ما نبشتہ ہم کتا، ہر جاگہ مئے تحریراں کسے کہ بوانیت، آ ایشاں گندیت ہم کہ اے نبشتاری رہبند کہ گیشینگ بیتا، اے حرف آخر نہ ایں۔ زبان یک کورے، تچوکیں کورے، آ روانیں، آئی ءِ توکا نوکیں چیز کایاں، کوہنیں چیز در کپاں، ہرچی کہ خرابیں انت و قابل استعمال نہ آں، آ وت کپاں گار باں و نوکیں چیز آئی ءِ توکا کئیت شامل بی۔ تو اے کور ءِ توکا ہر کس بیت و چرائی ءَ استفادہ بکن۔ شما نیکسٹ ٹائم انشاءاللہ 2 سال بعد یا 3 سال بعد وقتی کہ ما پروگرامے کنیں دگہ، ما شمارا ہم لوٹیں، شما گوں وتی تجویزاں، ہمے 20 فیصد کہ شما ایشی سرا اختلاف ایں شمارا، ایشانی چیا تجویزاں بیارت گوں وتی ہمراہیا و ما شما دیم پہ دیم بیں و انشاءاللہ ما شما یک راہی سرا اتفاق بی۔ جی۔ جی ہو۔ آزاد صاحب، آزاد صاحب، مسئلہ ایش کہ مئی جند ءِ مسئلہ نہ، یک دو مردم ءِ مسئلہ نہ، مئی جند ءِ بے مسئلہ نہ۔ مسئلہ کستے ایش کہ ہما ریکمنڈیشنز کہ مردم ٹاہینا، آہاں قبولیت چکر حاصل بی، اے یکے پندے، اے یکے کستے منزلے۔ ہما مردم کہ اودا دستخط، ما فرض تک بیا ہاں، ما دستخط کنا، مئے گورا اے گارنٹی ہستے کہ سلیمان آئی ءَ منی۔ ظاہر ہے کہ گارنٹی تو ما گورا نی، مئے گورا تو ایش کہ ما یکے قابل قبول ہیں، یکے ڈرافٹ ٹاہینو۔ فرض کتا کہ ما گوشوں کہ ما اسٹینڈرڈائز کستے اے لہجہ ما اسٹینڈرڈائز کنوں، ما گورا باید کہ آئی ءَ دلیل بی کہ منا کا گون بی، ما وتی سنگتاں گوشاں کہ یار اے دلیل سرا بلوچانی دراہیں عالماں اے دلیل سرا گوشتا کہ اے لہجہ اسٹینڈرڈائز با اے بنیاد سرا کتا۔ ما تھا ڈرافٹ کتا، تھا ما اے بنیاد سرا ڈراپ کتا، ما امپلوسیو ڈراپ کتا، اے بنیاد سرا ڈراپ کتا، ما اسپائریٹڈ ساؤنڈ ما ڈراپ کتا، ما اے بنیاد سرا ڈراپ کتا۔ ایشی سرا بلوچی واسطہ اے فائدہ ہے، اے نقصان ہے۔ ما کسی کم از کم لاجک تو دات بکنا نا سر۔ تو آ لاجک بنیاد سرا کستے، آ یہ سیاسی مسائل وتی ہندا۔ آ مئے سیاسی مسائل وتی ہندا۔ آ کستے ظاہر ہے کہ ابد، آ نہ مئی دستا، نہ تئی دستا، نہ دنیا دستا۔ ہما سیاسی مسائل، ہما اقتصادی مسائل، آ ایکچولی ہما کستے درپیش بیت کاں کہ شاہ کاں سفارشات کہ دات کت، ادا منگ نبیت کت، ہما مردماں کہ ہما سفارشات زورتا اتکگاں، ہما مردماں دیما نہ برتگت۔ ما الزام نہ جتگاں کہ ما گوشاں کہ ما کسی سرا الزام نہ، بالکل الزام نہ۔ 100 فیصد۔ بازیں احترام ءَ گوں خبر گوشگاں۔ باز احترام مرکا ما جیڑہ بیتا کہ ہماہی سرا کہ ما ڈرافٹ ایک ما ٹاہینتا، ہما ڈرافٹ اندرا کہ مئے ہست و نیست کلیں مردماں دستخط کتگاں۔ بندیگ صاحب تئی ہم دستخطاں، بندیگ صاحب بحیثیت رے، بحیثیت چیئرمین اکیڈمی، بلوچی اکیڈمی آئیاں دستخطاں۔ اب چے ہما ڈرافٹ دے ما چیر سوتا۔ ما مجبوری چے؟ مطلب ایک آبسٹیکل تو بیتا، اے حقیقت کستے بار منگی بی، نمبر 1، نمبر 2، اے حقیقت ہم بار منگی بی کہ بلوچستان اندرا بلوچی ءَ پجیا براہوئی دست نے، سندھی ءَ ڈائلیکٹ دست انت، ما آئیا مطلب ہے۔ آئیا تو اگر بلوچی تشکیل کنگی ہے، گڈا مار آئیا کستے نمائندگی دگی بی کہ کم از کم ساؤنڈ آئیا کستے ما وقت تک تی آ بانک ٹہنو کم از کم آ ساؤنڈ آ ما آئیا اوار کنو، تاکہ بہ قومی تشکیلی مرحلہ کستے دیما برو۔ ما صرف کستے یک لہجہ زیرو ما آئیا اسٹینڈرڈائز کنو، آئیا ما گوشت کرا کہ آ فنالوجی تحت صحیح بی، آ فونیٹیکلی راست بی، لیکن آ سوشل لنگوسٹک حوالہ گڑا راست نہ بی۔ کہ ما آ دراہ نہ کستے، ما دیر دارگا کوشش گڑا کنگو، مارا آ ہور کنگی گا۔ جی، او ایشیں، اے اسکرپٹ سر حرفانی جی، سر جی، کہ چون جی، اسٹینڈرڈ، جی، تو جی، اے ما، جی۔ اے موضوع سرا صاحب، اے کہ یعنی علاقائی ڈائلیکٹ، من نزاناں شما عربی زبان بارہا چیزے ونتا یا بلکن چہ من شرتر زانے، لیکن من عربستان ءَ باز مدت بوتگ انت۔ عربستان ءَ عربی زبان کہ اسٹینڈرڈائز زبان ایں کہ آئی ءَ عربی فصحا گوشاں، عربی فصحا ءِ علاوہ دگہ ہرچ ملک یا عرب ملک یا کہ عرب نشتگاں، دومی عرب، دومی ملک ءِ عرب آہانی زبان ءَ سرپد نہ باں، آ پوہ نہ باں کہ اے چی گوشگا ایں۔ مثلاً من عرب امارات ءَ بازیں وقتے گوازینتا، وقتے کہ یک مصری یے اتکا گوں ما ہبرے کتا عربی ءَ، ما آئی ءِ عربی ءَ سرپد نہ بوتگاں۔ وقتے کہ عربی فصحا کتا، گڑا ما سرپد بوتگاں۔ ہمے ڈولا یک تیونسی یے یا مغربی یے وقتے کہ اتکا آئی ءَ گوں ما ہبر کتا، من آئی ءِ عربی ءَ سرپد نہ بوتگاں۔ لیکن من اے آئی ءَ گوشت ہم نہ کتگ کہ تو عربی کنگا نہ یا، بالکل عربی زبان ءَ ہبر کنگا ایں، بلے آئی وتی لہجہ ای، لیکن نبشتہ، آ وتی لہجہ ءَ نبشتہ نہ کن، آ عربی فصحا ءَ نبشتہ کن۔ تو ہمے یعنی فارمیٹ ءَ ما بلوچی ءِ واسطہ پرچا قبول نہ کنیں؟ بلوچی ءِ ہمے پدا جیڑہ ہما کیت نا، جست ہما کیت کہ آیا بلوچ افورڈ کرت کن؟ یکے وش کہ ہمے تو اگہ بچارے انچوش کہ فارسی بلوچ افورڈ کت نہ کن، بلوچ افورڈ کت نہ کن۔ من عرض کناں کہ بلوچ افورڈ کت نہ کن، بلوچ وتارا گشینت ہم نہ کن، تا وقتی کہ بلوچ وتی سرڈگار ءِ ہدابند، اختیاردار و مالک وت نہ بی۔ او ما شما ہر روچ پوری گپ، ہر ڈول گپ جنیں۔ ایشی سرا ما ہمے بلوچی زبان ءِ اسٹینڈرڈ لینگویج چون پکناں، کجام ایشی سرا کمو رندا سرپدی زوراں، بلے درمیان ءَ منی یک جستے آگے واجہ عبدالحمید صاحب ءَ را کہ اگاں ما بچاراں کہ گڑا بلوچی زبان ءِ رومن سیاہگ ءَ اگاں ما بن دپتر بچاراں، گڑا باز بلوچی ءِ تہا باز کوہن ءَ رومن ءَ نبشتہ کنگ بوتاں، چوشکہ زانتکارانی گوشگ ایں کہ مطلب 1838 ءَ بس کن کیپٹن لیچ ءَ یا کہ ایشاں رومن ءَ بلوچی کتاب نبشتہ بوتا۔ اور پدا زبان زانتانی اوں بازیں زانتکارانی گوشگ ہمیش ایں کہ رومن ءِ تہا بلوچی ہمے جیڑہ کہ ما شما گپائینش کہ آبانی توارانی اے کمو ارزانتراں پہ بلوچی ءَ، بلے انگت ءَ بلوچی رومن ناکامی ءِ سبب چی آں؟ پرچہ رومن اوں بلوچی ءَ ناکام بو، ایشی اپلائی نہ بو؟